انگریزو کرے ترقی تمو دیژو فیس بک کیا دیژو کاشرس توگ نی لیکو بغیر یہ کنے استعمال کر اس کاشرن چی لیکن تگن اس چی یت کرن اکھے کسی ستاون خطر استعمال خبر ناراض مگر چھو وین زن آو اس مز پاور اس کے تھون بیا اگ دل تیل مچھ اس نوز بلا دب تھی ٹھیک نوز بلا نا دب چن ٹھیک اس دین سو ہدایت آمین بی دین محبت آمین بی دین اتفاق بی دین اتحاد آمین جوان شاہ بزرگ شاہ موئی شاہ بنی شاہ کور شاہ میں بروٹ کن چا بوزان تھرو سوشل میڈیا چا بوزان بوز بوز صرف بیس تکلیف واتناون والو بیس نس دلست عزت اس گندن والو مکریو اس تنگی یشو عقید اہل سنن والجماع بے شک الامن والیاس ینقضانی عن ملت الاسلام سبحان اللہ کون اصول سنن عقیدت التحالیہ اگر نا امید گو رحمت نش علماء متفق اہل سنن دبان یہ گو اسلام مز نبر بے شک استغفراللہ رحمت نش نا امید گسن کیا تشنا ونن تب بکیا دوی خر کر بچس گنا گھر میون کت ماینی تلا کریو کنن دون تھاف یہ گشت زین ون مش تفسیرن مز پرمت یوس یوان ہتا سکت کر میون قبول امیک مطلب گو یوش بد زون گسان خدا اس امس کت چ پتہ سکیا قبول کنا بے شک بے شک سو چھا کسندس نیکی تو کسندس گناہس محتاج سچ پنہ مرضی ہن مالک سچ یفعل یہ قرآن چھو یفعل ما یرید سچ عقیزات سچ عقیزات او کتا گس تھون یاد ججس نش گچھک جج چھ قانونس پابند خاندارس نش گچھک خاندار چھ قانونس پابند افسرس نش گچھک افسر چھ قانونس پابند مگر یل بادشاہس نش گچھک اے ہے ہے سبحان اللہ واہ کیا بات ہے تو چھ توجہ قانونن لش کنس شخصس پھس پھاسی کوٹس پر چھ تیار بادشاہ کر گردن ستھ پٹھ اے اے سبحان اللہ زیسی دوانی نکے یہ پٹھ کر یہ چھ بادشاہ سن طاقت یا چھ اخیزات ابتدا تا انتہا اول تا آخر ظاہر و باطن حضرت اللہ یفعل ما یرید نش چانس گناہس محتاج نش چانی نیکی محتاج یہ خوش سی ونتی چھ کران کنے نیکی جنت سچ مرضی ہن مالک بے شک انس چھ چھونا تو حیران گسن یہ نفر یوت کمین چھ امس کپر سوزن یوت مال سبحان اللہ بے شک اور ایشون سن خدا ایشون بن تس بنن خدا ای ابن سو خدا ایشا تیری عقل من سمجھ تو شو ایت یل وحشیان بوز خدایان دوب رحمت نشم گچو ناو میر بوجو سورہ یوسف سورہ یوسف کیا مانا ولا تیسو من روح اللہ انہو لا ییسو من روح اللہ